ھۆرمەتلىك مېھمىنىمىز، ئىنقىلابچىمىز، ۋەتەنپەرۋەرىمىز سېيىتىم تۈرك، سېيىتىم تۈمتۈرك ئەپەندى. تۈركىيەدە ئۇچۇپ، 5-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكىغا ئايروپورت داللاسقا چۈشتىڭىز. رابىيە قادىر، شۇنداقلا باشقا ئۇيغۇر قېرىنداشلار، ۋەتەنداشلار سىزنى قىزغىن قارشى ئالدى. مەن سىزگە پەقەت ئىككىلا سوئال قويىمەن. بىرىنچىسى، سىزنى ئامېرىكىغا چېگرادىن كىرىشى چەكلىگەن چاغلاردا نېمە ئويلىدىڭىز؟ ما بىرىنچى سوئالىم. ئەسسالامۇئەلەيكۇم. ھۆرمەتلىك سىدىق ھاجى ئاكا، سىز ئەمدى كونا پېشقەدەم بىر ئىنقىلابچى بولۇش سۈپىتىڭىز بىلەن سىز بىلەن تۇنجى قېتىم بىر ئىنتېرۋيۇ قىلىۋاتىمىز. بۈگۈن سىزنىڭ بۇ سوئالىڭىزغا ئىنشائاللا جاۋاب بېرىمەن. مەن تەقرىبىي 7-8 يىلنى ياقى ئامېرىكاغا كىرىشىم توسالغان، مەنئى قىلىنغان. بۇ سەپىرىم، بۇ زىيارىتىم توسالغاندىن كېيىن، بىر شەخس بولۇش سۈپىتىم بىلەن مېنىڭ ئامېرىكاغا زىيارەت قىلىشىمنىڭ ھېچقانداق بىر ئەھمىيىتى يوق. ئامېرىكاغا كىرسەم، كىرمىسەم، بۇ يەرنى كۆرسەم، كۆرمىسەم، بىر قىممىتى يوق. نەچچە قېتىم كىرگەن ئامېرىكا، 10 قېتىم كەلگەن ئامېرىكا، بىز بىلىدىغان ئامېرىكا. لېكىن مەن ئامېرىكاغا كىرىشىم توسالغانلىق خەۋىرىنى ئاڭلىغان ۋاقتىمدا، مەيۈسلەنگەن يېرىم شۇكى، مەن بىر ئۇيغۇر داۋاگىرى، مەن ئۇيغۇرنىڭ بىر خىزمەتكارى، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان بىر خىزمەتچى. شۇ سەۋەبتىن ئەجەبا بۇ شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر خەلقى ۋە داۋايىمىزنىڭ ئاقىۋىتى قانداق بولىدۇ؟ بىز ئامېرىكاغا كىرەلمىسەك، ئامېرىكا بىر جاھانگىر دۆلەت تۇرسا، ئامېرىكا بۇ خىتاينىڭكى زوراۋانلىقىغا قارىتا ئەگەر ئۇيغۇر مەسىلىسىدە بىرەر بىر سەمىمىيەت كۆرسىتىدىغان بولسا، نېمە ئۈچۈن بىزنى توسىدۇ؟ خىتاي بىزنى چەكلىسە، خىتاي ھەر يەردە ئالدىمىزنى توسسا، ئوتتۇرا ئاسىياغا بارالمىساق، ئامېرىكاغا كىرەلمىسەك، بىز ئەرەبىستانغا بارالمىساق، تۈركىيەدىمۇ خىتاينىڭ بېسىمى، تەھدىتى ۋە تۈرلۈك سۇيىقەستلىرىگە دۇچ كېلىۋاتساق، ئەمدى بۇ جاھاندا نېمە بولدى؟ ئادالەت دەيدىغان نەرسە بارمۇ بۇ دۇنيادا؟ بۇ ئامېرىكا بىر جاھانگىر دۆلەت بولۇپ، قانداق بولاپ بىزنى توساپ قالىدۇ؟ بۇنىڭدا بىر قالايمىقانچىلىق، بىر توپىلاڭ يا بىر پىتنە ئىغۋا بىلەن مېنىڭ توسۇلغان بولۇشۇم مۇمكىن دەيدىغان بىر ئوي بارتتى. ھەقىقەتەن مىللىتىم، ۋەتىنىم، داۋايىم ۋە شەرقىي تۈركىستان ئۈچۈن قايغۇرتتۇم، مەيۈسلەندىم ۋە بۇ ھەقتە كۆڭلۈم يېرىم بولدى. لېكىن سىز دېگەندەك، 8 يىل ئارىدىن كېيىن ئەمدى بىزگە ئامېرىكا دۆلىتىنىڭكى، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭكى باغرىنى ئېچىپ، ۋىزىمىزنى بىكارچى قىلىپ، توسقان ئورۇندىن قايتا بىزگە ۋىزا ئېچىپ، بىزنى قوبۇل قىلىشى شەخسىم نامىدىن ئەمەس، مىللىتىم نامىدىن، داۋايىم نامىدىن ۋە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن بولغان ئىرادەمگە زور تۈرتكە بولدى، روھىي ئىلھام بولدى، بىزگە مەدەت بولدى دەپ قارايمەن. ھەر ئىش ئاللاھنىڭ ئىلكىدە. دېمەك، ئاللاھ توسمىسا، ھېچكىم توسالمايدۇ. ئاللاھ ئېچىۋەتمىسە، ھېچكىم ئاچالمايدۇ. بۇ بىزنىڭ بۇ يەرگە بولغان سەپىرىمىز يەنە ئاللاھنىڭ ئىرادىسى بىلەن بولدى دەپ قارايمەن. ئىككىنچىسى، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭمۇ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ئۈچۈن، داۋايىمىز ئۈچۈن، مىللىتىمىز ئۈچۈن ۋە بىز ئۈچۈن بىر داۋاگەر بولۇش سۈپىتىمىز بىلەن بىز ئۈچۈن بىر ئويلىغان ياخشىلىقلىرى بار دەپ بۇنى تەسەۋۋۇر قىلىمەن، بۇنى تەخمىن قىلىمەن. رەھمەت. رەھمەت. بەرگەن جاۋابىڭىزغا رەھمەت، سېيىتىم تۈمتۈرك ئەپەندى. مانا بىر نەرسە قوشۇپ قوياي، سىدىق ھاجى ئاكا. ئەمدى نېمە ئۈچۈن بىزنىڭ بۇ يەرگە كىرىشىمىز قىممەتلىك يا ئەھمىيەتلىك داۋايىمىز ئۈچۈن دەپ بىر جاۋاب بېرىشىم كېرەك. خەلقئارا ۋەزىيەت تېز ئۆزگىرىۋاتىدۇ. خەلقئارا ۋەزىيەتتە بىز ئويلىمىغان، بىز كۈتمىگەن يېڭى مۇشتۇلار، يېڭى بىزگە خۇشاللىقلار چىقىۋاتىدۇ. بۇ نېمە دېسىڭىز، مىسال، گاھى كىشىلەر قانداق بولاپ بۇ تۆت تال ئۇيغۇر، قولىدا قورال يوق، ئىمكان شارائىتى يوق، ئىقتىسادى يوق، ئەركىنلىكى قولدىن ئېلىنغان، كامپ، لاگېرغا، تۈرمىگە سولۇنغان بىر ئۇيغۇر خەلقى قانداق بولاپ مۇستەقىللىق ئالالايدۇ دەيدىغان بىر سوئال بولۇشى مۇمكىن. بۇ كۆپچىلىكنىڭكى بۇ توغرۇلۇق ئىشەنچسىزلىكى ياكى گۇمانلىرى ياكى ئۆزگىچىلىك بىر مۈجمەللىك بولۇشى مۇمكىن. بۇنىڭغا بىر ئىككى مىسال بېرىپلا مەن سۆزۈمنى ئاخىرلاشتۇراي. مىسال، سوۋېت ئىتتىپاقى دەيلۇق. سوۋېت ئىتتىپاقى 30 يىل بۇرۇن گورباچوۋنىڭكى گلاسنوست ۋە پېرېسترويكا دېگەن بۇ شوئارى بىلەن سوۋېت ئىتتىپاقى پارچىلانغان. ھېچكىم سوۋېت ئىتتىپاقىنىڭكى بۇنداق تېز پارچىلىنىدىغانلىقىنى تەخمىن قىلالمىغان. لېكىن بۇ بىر پاي ئوق ئاتماي، بىر يەردە قوزغىلاڭ بولماي، ئىسيان كۆتەرمەي، سوۋېت ئىتتىپاقى شۇنداق ئاسانلا پارچىلىنىپ كەتتى. بۇ ئاللاھنىڭ ئىلكىدە بولغان بىر ئىرادە. دېمەك، ئارىدىن 30 يىل ئۆتتى. ئەمدى رۇسىيە فېدېراتسىيەسى ئۇكرائىناغا بېسىپ كىرىش بىلەن بىرگە، ئۇ يەرگە بولغان زوراۋانلىق بىلەن بىرگە، 2 كۈندە كىيېۋنى، بىر ھەپتىدە ئۇكرائىنانى فەتھ قىلىمىز دېگەن رۇسىيە فېدېراتسىيەسى بۈگۈن 70 كۈن بولدى. بىر پاتقاققا پېتىپ، مەغلۇپ بولۇش ئالدىدا، قەغەزدىن بىر يولۋاس بولغانلىقى پۈتۈن دۇنياغا جاكارلاندى. دېمەك، ھېچ نەرسىدىن ئۈمىدسىز بولماسلىق كېرەك. بىز ئاللاھقا ئىشىنىمىز، مىللىتىمىزگە ئىشىنىمىز ۋە ئاللاھنىڭ ئادالىتىگە ئىشىنىمىز. قانداق سوۋېت ئىتتىپاقى پارچىلانغان بولسا، قانداق رۇسىيە فېدېراتسىيەسى بۈگۈن دۇنيادا جاھانگىر ئاتوم قوراللىرى، ھەر خىل تېخنىكىسى بار، ئەڭ كۈچلۈك ئارمىيەدىن بىرسىگە ئىگە دېگەن رۇسىيە فېدېراتسىيەسى ئۇكرائىنادەك 30-40 مىليونلۇق تېخى يېڭى مۇستەقىل بولغان، ئورۇسنىڭكى زىلمىسىدىن، ئورۇسنىڭكى ئىشغالىيىتىدىن يېڭى ئەركىنلىككە ئېرىشكەن بىر دۆلەتكە تاقابىل تۇرالمىدى. شۇلىنى ئۆزى ئويلىغاندەك بىر ھەپتىدە فەتھ قىلالمىدى. دېمەك، بىز مۇشۇنىڭدىن ئىبرەت ئېلىشىمىز كېرەك. ئەگەر ئاللا خالىسا، بىز ئەگەر ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىكىگە بولغان ئىرادىمىز، ئىمانىمىز ۋە بۇ ھەقتىكى پىداكارلىقىمىز، تىرىشچانلىقىمىز ئاللاھقا يارىسا، ئاللا بىزگىمۇ مۇشۇنداق نۇسرەت بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئويلايمەن، مەن بۇ زىيارىتىمىزدە مېنىڭ دېمەكچى بولغىنىم شۇ، ئەلبەتتە، كائىناتنى ئاللا ياراتتى ۋە پۈتۈن كائىناتنىڭكى ئىلكى، ئىدارىسى ئاللاھنىڭ ئىلكىدە. لېكىن ئامېرىكامۇ جاھانگىر بىر دۆلەت. ئامېرىكا بۇ دۇنيادىكى سىياسەتنى سوراۋاتقان، دۇنيادىكى سىياسەتنى تەڭپۇڭلاۋاتقان، زوراۋانلىققا، دىكتاتورلۇققا، كوممۇنىزمغا، قىرغىنچىلىققا تاقابىل تۇرۇۋاتقان بىر دۆلەت. ئويلاپ باقىلۇق. بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى بېشىغا كەلگەن مۇسىبەت ھېچقانداق بىر مىللەتنىڭ، ھېچقانداق بىر قەۋمنىڭ بېشىغا كەلگەن ئەمەس. ھەتتا گىتلېرمۇ يەھۇدىيلارنى قىرغان ۋاقتىدا مانداق رەزىلچە ئۇلارنىڭ نامۇس ئىپپەتلىرىگە، ئۇلارنىڭ دىنىي ئىمانىغا، ئېتىقادلىرىغا مانداق چېقىلمىغان. مانداق بىر فاشىست، مانداق بىر قىرغىنچىلىقنى دۇنيادا تۇنجى قېتىم ئۇيغۇر مۇسۇلمانلىرى، شەرقىي تۈركىستان خەلقى خىتاي زوراۋانلىرىدىن، خىتاي كوممۇنىست پارتىيىسىدىن كۆرۈۋاتىدۇ. دېمەك، ئەمدى مىسال، ئىسلام دۇنياسى، تۈركىيەدىن باشقا تۈرك دۇنياسى دەيلۇق، بىزگە دوست، بىزگە قېرىنداش بولغانلار خىتاينىڭ بۇ زوراۋانلىق، بۇ دىكتاتورلۇقىغا سۈكۈت قىلىپ، ھەتتا گاھىلىرى خىتاينى ماختاپ، ئۇيغۇرغا قىلىۋاتقان بۇ فاشىست قىرغىنچىلىققا خىتاينى رىغبەتلەندۈرۈپ، ئىككى تال مەنپەئەتنى، ئىككى تال دۇنيالىقنى دەپ خىتاينىڭ تەرىپىگە ئۆتتى. ئەڭ ئاخىر 3 ھەپتە ئەۋۋەل پاكىستاننىڭ باش مىنىستىرى ئىمران خاننىڭ بەرگەن باياناتى بىزنى ھەقىقەتەن سەسكەندۈردى. بۇ سەسكىنىش ھەرگىز دىنىمىزدىن ئەمەس، ھەرگىز پاكىستان خەلقىدىن ئەمەس. لېكىن پاكىستاننىڭ سىياسىي رەھبەرلىكى ئۆزىنىڭ ئىقتىدارىنى، ئۆزىنىڭ سىياسىي ئوبرازىنى قوغداپ قالىمەن دېگەن مۇشۇ باھانە بىلەن خۇددى خىتاي ھەزرىتى مۇھەممەدنىڭ ئىزباسارى، شۇنىڭ يولىنىڭ يولچىسى دېگەن مۇشۇ سەپسىتىنى، مۇشۇ رەزىللەرچە سۆزنى ئىشلەتتى. دېمەك، بۇنىڭغا قارىتا نى ئىسلام دۇنياسىدا، نى تۈرك دۇنياسىدا بىر ئېغىز رەددىيە بېرىدىغان بىر ئوغۇل بالا، بىر ئەركەك چىقمىدى. ھەي، توختاپ تۇرەسەن. بۇ خىتاي 35 مىليون ئۇيغۇر مۇسۇلماننى قىرىۋەتسە، بۇلارنىڭ نامۇسىغا چېقىلسا، بالىلىرىنى ماندا ۋەيران قىلسا، بۇلارنى شېھىت قىلغانلىرىنىڭكى ئەزالىرىنى مۇشۇنداق تىجارەتكە دەسمى سالسا، سەن قانداق بولاپ پۈتۈن ئىسلام دۇنياسىنىڭكى ئۇلۇغۋار پەيغەمبىرىنى، ئادىل پەيغەمبىرىنى سەن خىتاينىڭ شۇنىڭ ئىزباسارى دەپ پەيغەمبەرگىمۇ سەن ھاقارەت قىلالايسەن، ئۇيغۇرغىمۇ ئەڭ چوڭ زۇلۇمنى، ئەڭ چوڭ ھاقارەتنى سەن قىلالايسەن دەيدىغان ئىسلام دۇنياسىدا بىرەر بىر رەھبەر، بىرەر بىر كۈچ چىقمىدى. يەنە شۇنداقتىمۇ ئامېرىكا دۆلىتى گايلا ياراتسۇن، گايلا ياراتمىسۇن. مەن ئامېرىكانىڭ خەلقئارادىكى تۇتقان سىياسىتىنى 100% توغرا دېمەيمەن. خاتا يەرلىرى بولۇشى مۇمكىن. لېكىن خىتايغا نىسبەتەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئېزىلگەن، خارلانغان، نامۇس ئىپپەتلىرى دەپسەندە قىلىنغان، تارىخ سەھنىسىدىن يوق بولۇش ئالدىدىكى بىر مەزلۇم مىللەتنى ئاغزىغا ئېلىپ، خىتايدەك بىر زوراۋان بىر دىكتاتورنى ئۆزىگە رەقىب قىلىپ، ئۆزىگە دۈشمەن قىلىپ، ئۇيغۇرنى، ئۇيغۇرنىڭ ئىنسان ھەقلىرىنى، ئۇيغۇرنىڭكى ئەركىنلىكىنى، ئۇيغۇرغا بولاۋاتقان زوراۋانلىقنى خىتايغا ئىنكاس قايتۇرالىغىنىغا مەن رەھمەت ئېيتىمەن. مانا ۋاشىنگتوندا ئولتۇرۇپ بۇ رەھمىتىمنى بىلدۈرىمەن. چۈنكى بۇ ئاللاھنىڭ ياردىمىنىڭ كىم ئارقىلىق كېلىدىغانلىقىنى بىز بىلمەيمىز، سىدىق ھاجى ئاكا. ئاللا تائالا گاھى ۋاقتىدا مەزلۇم مىللەتلەرگە، ياردىمغا موھتاج مىللەتلەرگە قارلىغاچنىڭ ئاغزى بىلەن، قۇشقاچنىڭ قاناتلىرى بىلەن، بوران-چاپقۇن بىلەن ياكى يامغۇر بىلەن ياكى يەر تەۋرەش زەلزىلە بىلەن ياكى باشقا مىللەتلەر بىلەن ياردەم قىلىدۇ. ئۇنى بىز بىلمەيمىز. ئاللا كىم ئارقىلىق ياردەم قىلسا، ئۇيغۇر خەلقى بۈگۈنكى دۇنيادا ياردەمگە ئەڭ موھتاج بىر مىللەت. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭغا ئاللانىڭ ياردىمى دەيمىز، سەللامنا دەيمىز. ئىنشائاللا، ئۈمىدىمىز شۇكى، بىرىنچىسى، ئامېرىكانىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈپ، مەيلى قايسى نىيەت بىلەن بىزگە ھېسداشلىق بىلدۈرسۇن، قايسى نىيەت بىلەن ئۇيغۇرنى ئاغزىغا ئالسۇن، ئۇيغۇرنى خىتايغا قارىتا بىر كوزۇردەك، خىتاينىڭ بېشىدا بىر توقماقتەك، خىتايغا بىر تەھدىتتەك ئوتتۇرىغا قويغان بۇ سىياسىتىگە، بۇ ئىرادىسىگە مەن مىننەتدارلىق بىلدۈرىمەن. يەنە ھەم ئامېرىكانىڭمۇ كەلگۈسىدە خىتايغا قارىتا ئېلىپ بارىدىغان ھەر خىل سىياسىتىگە قارىتا تۈركىيەنىڭمۇ ئامېرىكا بىلەن دوست بولۇشىنى، ئامېرىكانىڭمۇ تۈركىيە بىلەن دوست بولۇشىنى، بۇنى خۇسۇسەن تەلەپ قىلىمەن. بۇ ھەقتە تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ تەلىپى ھەم شۇ، چۈنكى ئامېرىكانىڭ تۈركىيە بىلەن بولغان دوستلۇقى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىكىگە زور تۆھپە قوشىدۇ. بۇ بىزنىڭ ئارزۇيى ئارمانلىرىمىز ۋە ئۈمىدلىرىمىز. ئىنشائاللا، مۇشۇ ئۇرۇسىيەنىڭ ئۇكرائىناغا كىرىشى بىلەن بىرگە، ھازىرغىچە مۇشۇ 5-10 يىلنى ياقى، 10-15 يىلنى ياقى ئامېرىكا بىلەن تۈركىيە ئارىسىدىكى سىياسىي يىرىكلىك، دىپلوماتىيە يىرىكلىكى، ھەربىيدىكى يىرىكلىك، چۈشىنىشسىزلىك، بىرسى بىرسىدىن گۇمان قىلىش، بۇلار خاتىمە بولاپ، رۇسىيەگە قارىتا تۈركىيەنىڭ تۇتقان پوزىتسىيەسى، ئۇكرائىناغا قىلغان ياردەملىرى ۋە ناتونىڭكى ئىتتىپاقىغا تۆھپىلىرى، ئەلبەتتە، ئامېرىكامۇ بۇنى تەقدىرلەۋاتىدۇ. مەنچە، ئامېرىكا بىلەن تۈركىيە ئارىسىدىكى سىياسەتمۇ ئىنشائاللا ياخشىلىنىدۇ. چۈنكى ئىككىلا دۆلەتنىڭ ھەم شەرقىي تۈركىستاننىڭكى ئورتاق دۈشمىنى خىتايدىن ئىبارەت بىر رەزىل، بىر قاتىل دۆلەت. شۇنىڭ ئۈچۈن بۇ سۆزۈمنى مۇشۇ ئاخىرقى جۈملەم بىلەن ئاخىرلاشتۇرىمەن. رەھمەت سىزگە. رەھمەت. رەھمەت، سېيىتىم ئەپەندى. دېگىنىڭىزدەك، ئامېرىكا قۇدرەتلىك دۆلەت، تەڭداشسىز دۆلەت، ئادالەتلىك دۆلەت. سەۋەبى، بۈگۈن بىزنىڭ ئۇيغۇرنىڭ بېشىغا قىيامىتى كۈن چۈشكەن ۋاقتىدا بىردىنبىر دۆلەت، دېموكراتىك دۆلەت ئوتتۇرىغا چىقىپ قوللىغان دۆلەت. ئاخىرقى سۆزىڭىز، مەسىلەن، تۈركىيە بىلەن ئامېرىكا ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ بۇنىڭدىكى تېخىمۇ ياخشى بولۇشىنى، ئىتتىپاق ئۆتۈشىنى، بىر-بىرىنى دىپلوماتىيە ساھەسىدە قوللىشىنى ئۈمىد قىلىمەن دېدىڭىز. رەھمەت، سېيىتىم ئەپەندى. بۇ سۆزىڭىزگە ھەم رەھمەت. ئىككىنچى سوئالىم، 5-ئاينىڭ 8-كۈنى قىزىق بىر ئىش بۇ، سىزنىڭ، بىزنىڭ ھاياتىمىزدا بىر ئىش بۇ، سېيىتىم ئەپەندى. بىر ئىش، 5-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت چېگراسىدىن كەلگەندە، مەن باشتا ئېيتتىم، تۈركىيەدىن كەلگەن ئايروپىلان داللاس ئايروپورتىغا چۈشتى. سىز ئايروپورتتىن چىقىپ كەلدىڭىز. رابىيە قادىر ۋە يەنە باشقا ئۇيغۇر قېرىنداشلار كۈتۈۋالدى. شۇ ۋاقىتتا چېگرادىن چىقىپ كېلىۋاتقان ۋاقىتتا نېمىلەرنى ئويلىدىڭىز؟ يەنە بىر مۇشۇنىڭغا بىر جاۋاب بېرىڭ. ئەلۋەتتە، سىدىق ھاجى ئاكا، مەن مەيلى رابىيە قادىر خانىم ئۇيغۇر خەلقىنىڭ ئانىسى ۋە ئۇيغۇر خەلقى ئۈچۈن، شەرقىي تۈركىستان ئۈچۈن نۇرغۇن بەدەل تۆلىگەن پىداكار، جاپاكار ئۇيغۇر خەلقىنىڭ ئانىسى رابىيە قادىر خانىم، يەنە باشقا قېرىنداشلىرىمىز، ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتىنىڭكى رەھبەرلىرى، بۇ ئامېرىكادىكى بىر قىسىم ئاقساقال، ۋەتەنپەرۋەر، مېھرىبان دوستلىرىمىز تېلېفون قىلىپ، بىز قارشى ئالىمىز دەپ، مەن كېلىشتىن بۇرۇن ماڭا بۇ ئۇچۇرنى يەتكۈزدى. مەن بىر تۇرۇپ سۆيۈندۈم. ئەمما بىر تۇرۇپ ھاجەت يوق. بىز ئالدىمىزغا چىقىشقا ھاجەت يوق. ئاۋارە بولماڭلار دەپ مەن دېدىم بۇنى. چۈنكى ھەر ئادەمنىڭ ئۆزگىچىلىك بىر ئىشى بار. يەكشەنبە كۈنى دەم ئېلىش، بالا ۋاقىلىرى بىلەن بىر ئارام ئېلىش ۋاقتىدا مەن ئۇلارنى بىئارام قىلماي دەپ ئېھتىيات قىلدىم. لېكىن مەيلى رابىيە خانىم بولسۇن، مەيلى قالغان سەپداشلىرىمىز، دوستلىرىمىز، ۋەتەنسۆيەرلىرىمىز ۋەتىنىگە بولغان مۇھەببەت، ئازادلىققا بولغان، شەرقىي تۈركىستاننىڭكى مۇستەقىللىقىغا بولغان مۇھەببەت، شۇ سەۋەبتىن بىزگە كۆرسەتكەن ھۆرمەتلىرىگە مەن مىننەتدارلىق بىلدۈرىمەن. ئايرودرومغا چىقىپتۇ. مەن ھەقىقەتەن سۆيۈندۈم. مىللىتىمىز ئۆزىنىڭ ۋەتىنىگە، ئۆزىنىڭ داۋاسىغا ۋە داۋاگەرلەرگە ئىگە چىقىدىكەن. بۇ يوسۇندا ھەقىقەتەن ئىچىم بىر خىل ئىللىق بولدى، خۇشال بولدۇم. ۋە ئۇيغۇر ئامېرىكان ئاسسوسىيېيشندا، يەنى ئۇيغۇرلارنىڭكى ئامېرىكادىكى ئەڭ چوڭ تەشكىلاتى بولغان ئۇيغۇر ئامېرىكان جەمئىيىتىدە 100گە يېقىن قېرىندىشىمىز كۈتۈۋالدى. ئۇلارنىڭكى بۇ قىزىق ۋە قىزغىن قارشى ئېلىشى ۋە بىزگە قارىتا بىر خىل مۇھەببەت بىلەن سورىغان سوئاللىرىغا تەقرىبەن 2 سائەتتەك جاۋاب بەرگەن بولدۇق. ھەر ھالدا خەلقىمىز بىزگە بىر قىسىم مەسئۇلىيەتنى ئارتتى دەپ ئويلايمەن، بىر قىسىم ئۈمىدنىمۇ باغلىدى دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىزنىڭ ئۈمىدۋار بولۇشىنى، ھەرگىز ئۈمىدسىزلەنمەسلىكنى، خەلقىمىز شۇنى بىلىشى كېرەك. ئۇيغۇردا بىر تەمسىل ماقال بار. ئاينىڭ 15ى ئايدىڭ، 15ى قاراڭغۇ دەيدىغان. قاراڭغۇ كۈنلەر بىزگە ئاخىرلىشىپ، ئايدىڭلىق كۈنلەر كېلىۋاتىدۇ. مانا بىزنىڭ ئامېرىكاغا كېلىشىمىز بۇنىڭدىن بېشارەت دەپ قارايمەن، سىدىق ھاجى ئاكا. رەھمەت. چۈنكى مەيلى بىر قىسىم خىتاينىڭ غالچىلىرى دەيلۇق ياكى خىتاينىڭكى سۇيىقەستلىرى دەيلۇق. مەيلى، مەن بىلمەيمەن قايسى سەۋەبلەر بىلەن ئامېرىكاغا كىرىشىم توسۇلغان بولسا، ئامېرىكامۇ بىر ئەقىللىق دەۋلەت، جاھانگار بىر دەۋلەت، دۇنيانى سوراۋاتقان بىر دەۋلەت. ئۇلارمۇ بىزنى تەكشۈرۈپ، ھەر ھالدا سىزنىڭمۇ خەۋىرىڭىز بار، بۇلتۇر ئامېرىكا باش ئەلچىسى مېنى ئەنقەرەدە قابۇل قىلدى. ۋە ئامېرىكانىڭكى تۆت مۇھىم سىياسىي ئەربابى، سىياسىي بيۇرونىڭكى باشلىقى، كامو دىپلوماتىيىسىنىڭكى باشلىقى، يەنى تۆت كىشىلىك بىر ھەيئەت ماڭا تېلېفون قىلىپ، سىزنى قەيسەرىدىكى تەشكىلاتىڭىزنى زىيارەت قىلىمىز دەپ، مۇشۇ ئالدىمىزدا تۇرغان شەرقىي تۈركىستاننىڭكى سىمۋولى بولغان كۆك بايراقنىڭكى لەپىلدەپ تۇرغان شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ھەمكارلىق تەشكىلاتىمىزنىڭ ئىشخانىسىدا بىز قابۇل قىلدۇق. 2 سائەتتەك شۇ يەردە كۆرۈشكەن بولدۇق. بۇ شۇ كۆك بايراقنىڭ ئاستىدا شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ھەمكارلىق تەشكىلاتىدا سىلەر مېنى زىيارەت قىلىشقا ئېھتىيات قىلمىدىڭلارمۇ؟ ھازىرغىچە بىز بىلەن كۆرۈشۈشتىن سەل ئېھتىيات قىلدىڭلار، خىتايدىن تەپ تارتتىڭلار دېسەم، ياق، بىز ئەمدى ئۇ ئىشنى ھالقىپ كەتتۇق. بىز سىلەرنى ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتىنىڭ رەئىسى بولغانلىقىڭلارنى، بۇ بايراقنىڭ ھەم شەرقىي تۈركىستاننىڭكى، مۇستەقىل شەرقىي تۈركىستاننىڭ بايرىقى بولغانلىقىنى بىلىپ تۇرۇپ كەلدۇق بىز بۇ ئىشخانىغا دەپ، بىزنى ھەم سۆيۈندۈردى. ئامېرىكامۇ شەرقىي تۈركىستان توغرۇلۇق، شەرقىي تۈركىستاننىڭ كېلەچىكى توغرۇلۇق بىزگە ناھايىتى ياخشى بىر مۇشتى بەرگەن بولدى. ئەمدى دېمەكچى بولغىنىم شۇ، ئامېرىكا بۈگۈنكى كۈندە پۈتۈن دۇنياغا چاقىرىق قىلىۋاتىدۇ. ئۇيغۇر مەسىلىسى بۇ خىتاينىڭ ئىچكى ئىشلار مەسىلىسى ئەمەس. بىر مىللەتنىڭكى قىرغىنچىلىققا ئۇچرىشى، ئۇلارنىڭكى نامۇس ئىپپەتلىرىنىڭكى، دىنىي ئىمانىنىڭ، بالا-ۋاقىلىرىنىڭكى، ئاياللىرىنىڭكى، پۈتۈن بىر مىللەتنىڭ دەپسەندە قىلىنىپ، خارلىنىپ، قىرغىنچىلىققا ئۇچرىشى ھەرگىز بىر مىللەتنىڭ، بىر دەۋلەتنىڭكى ئىچكى ئىشلار دەپ قارالمايدۇ. بۇ خەلقئارانى ئالاقىدار قىلغان بىر مۇناسىۋەت. بىز بۇنىڭغا ھەرگىز بويسۇنمايمىز ۋە شەرقىي تۈركىستاندا خىتاي ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ دېگەن مۇشۇ قانۇننىمۇ جاكارلاش ۋە ماقۇللاش ئارقىلىق خىتايغا قارىتا شەرقىي تۈركىستان مەسىلىسىدە قانداق بىر پوزىتسىيە ئېلىپ بارىدىغانلىقىنى بۇلتۇر ترامپ، ھۆرمەتلىك رەئىس ترامپ دەۋرىدە ۋە پومپېئو دەۋرىدە بۇنى جاكارلىغان. ۋە بىز شۇنى ئۈمىد قىلىمىزكى، ياۋروپا دەۋلەتلىرىمۇ ئامېرىكاغا ئەگىشىش ئارقىلىق شەرقىي تۈركىستاندىكى بۇ قىرغىنچىلىققا بىر قىسىم ياۋروپا دەۋلەتلىرى ئامېرىكانىڭكى ئاۋازىغا ئاۋاز قوشاپ، ھېسداشلىق بىلدۈرۈپ، ئامېرىكا بىلەن تەڭ باراۋەر مېڭىپ كېتىپ بارىدۇ. بۇ بىزنى ئىنتايىن خۇرسەن قىلغانلىق. لېكىن بىزنىڭ ئۈمىدىمىز پۈتۈن ياۋروپا دەۋلەتلىرىنىڭكى خۇددى خىتايغا ئوخشاش ئورۇسنىڭ تەھدىتىگە قارىتا قانداق ئىشبىرلىكى قىلىپ، ئامېرىكا بىلەن بىرگە قانداق قارار ئېلىپ، ھەم ئىقتىسادىي، ھەم سىياسىي، ھەم ھەربىي جەھەتتىن ئۇكرائىنانى قوللىغان بولسا، ئۇكرائىنانىڭ تەقدىرى بىلەن، قەدىرى بىلەن، ئۇلىنىڭ بېشىدىكى زوراۋانلىقى بىلەن ئوخشاش تەقدىرگە داش بولغان شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئامېرىكانىڭ يېتەكچىلىكىگە ماقۇل دەپ، خىتاينىڭ بۇ زوراۋانلىقىنى توختىتىشقا ۋە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىكىدە ئامېرىكا بىلەن ھەمكارلىشىشقا ياۋروپا دەۋلەتلىرىنى ھەم چاقىرىق ئېلان قىلىمەن، ھەم تۈركىيەنىڭمۇ، تۈرك دۇنياسى بىلەن ئىسلام دۇنياسىنىڭمۇ مۇشۇ ھەق تەرەپتە ئادىل بىر شەكىلدە ئامېرىكا بىلەن بىر سەپتە بولۇپ، خىتاي زوراۋانلىرىگە، خىتاي دىكتاتورلىرىگە، خىتاي فاشىستلىرىگە شەرقىي تۈركىستاننى قۇربان قىلماسلىقلىرىنى ئۈمىد قىلىمەن. مېنىڭ دەيدىغان گېپىم شۇ. يەنە ئاخىرىدا شۇ جۈملىنى قوشۇپ قوياي. خەلقىمىز ھەرگىز ئۈمىدسىزلەنمىسۇن، ھەرگىز مەيۈسلەنمىسۇن. خەلقىمىز ئۈچۈن، ئەزىز مىللىتىمىز ئۈچۈن، شەرقىي تۈركىستان ئۈچۈن ۋە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن نۇرغۇن كۈرەشچىلەر بار، نۇرغۇن لوببىستلار بار، نۇرغۇن كىشىلىك ھوقۇق جەڭچىلىرى بار، نۇرغۇن دېموكراتىيە ياقلىغۇچىلار بار، نۇرغۇن ئىنسان ھەقلىرى دېگەن مۇشۇ شوئار بىلەن چىققانلار بار. لېكىن مانى ئۇنتۇپ قالماڭلار، بىز بۇلارنىمۇ قوللايمىز، بۇلارمۇ بىزنىڭ قېرىنداشلىرىمىز. لېكىن شەرقىي تۈركىستان ئۈچۈن ئىسسىق قېنىنى تۆكۈپ، جېنىنى پىدا قىلىدىغان بىز ۋە بىزنىڭ ئەتراپىمىزدىكى مىڭلارچە، ئون مىڭلارچە سەپدىشىمىز بارلىقىنىمۇ ھەرگىز ئۇنتۇپ قالمىسۇن. بىز ئۆزىنى ۋەتەن ئۈچۈن قۇربان قىلالايدىغان، قۇربان قىلىش ئارقىلىق خىتايدىن قىساس ئېلىش بىلەن بىرگە ۋەتەننى ئازاد قىلالايدىغان بىر ئىرادىنىڭكى تەمسىلچىسى. بىزنىڭ ۋە بىزنىڭ سەپداشلىرىمىزنىڭكى ئىرادىسى بۇ. بۇ ئىرادە بىزنى ئىنشائاللا ۋەتەننى ئازاد قىلىدىغان ئىرادە. بىز ۋە سەپداشلىرىمىزنىڭكى تۇتقان يولى، ماڭغان قەدەملىرى ۋە نىشانى ۋە تۆلىگەن بەدەللىرىمىز ھەر ھالدا ئازراق بۇنىڭدىن بېشارەت بېرەلەيدۇ، مىللىتىمىزنى ئۈمىدلەندۈرەلەيدۇ. بىز ئاللاھنى ئالدىمىدۇق، مىللىتىمىزنى ئالدىمىدۇق. بىز ھەرگىز مىللىتىمىزنى خاتا يولغا باشلىمىدۇق. بۇ ئىسسىق جاننى ئاللا ئۈچۈن ۋەتىنىمىزگە بەرگىلى بىز تەييار. رەھمەت. رەھمەت، سېيىتتىن تۈمتۈرك ئەپەندى. ئىككى سوئالىمغا تولۇق جاۋاب بەردىڭىز، ياخشى جاۋاب بەردىڭىز. مېنىڭ خوش بولىدىغىنىم، سىزنىڭ تۈركىيەدىن ئامېرىكىغا كىرىشىڭىز، ئامېرىكىغا كېلىشىڭىز ۋە ئىشخانامدا سىز بىلەن سۆھبەت ئېلىپ بارغىنىم، سىزنىڭ سۆھبەت بايان قىلغىنىڭىز، بۇ مەن ئۈچۈن خۇشاللىنارلىق بىر ئىش. شۇنى ئېيتىمەنكى، ئاخىرىدا ۋەتەنداشلارغا قارىتىپ سىزگە، مۇشۇ بىر ھەپتە، ئىككى ھەپتىدىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو سىياسىتىدە ناھايىتى زور ئۆزگىرىش بولدى. ھە، بۈگۈن شۇنى دېدۇق، بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى 5-كۈنى شۇنداق قارار چىقاردى. بىرى تەيۋەن مۇستەقىللىق جاكارلىسا، قارشى تۇرىمىز دېگەن بۇرۇنقى ئىبارىنى ئۆچۈرۈپ تاشلىدى. ئىككىنچىسى، تەيۋەن جۇڭگونىڭ بىر قىسمى ئىدى دەيدىغان 40 يىل ئىشلەتكەن ئىبارىنى ئۆچۈرۈپ تاشلىدى. ئامېرىكىدا بۇ يېڭىلىق ئىنتايىن زور يېڭىلىق. سىياسەت مۇنداق بۈك ئۆزگەرگەن بىر پەيتتە، سىزنىڭ ئامېرىكىغا يېتىپ كەلگەنلىكىڭىز مۇناسىۋىتى بىلەن، مەن دېدىم، تۈنۈگۈن ئاسىياچە سۆزلىۋېتەي، يەنى پىڭ-پەڭ خىتايچە ئەسلىگە كەلتۈرۈش دېگەن نۇقتىدا پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىگە مىڭلارچە، مىڭلارچە رەھمەت، سېيىتتىن تۈمتۈرك ئەپەندى. ئەلۋەتتە، ناھايىتى ياخشى بىر مەسىلىگە توختالدىڭىز. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭكى، ئامېرىكا دۆلىتىنىڭكى تۇتقان سىياسىتىدە ئېنىق بىر نەرسە كۆرگىلى بولىدۇ، روشەن كۆرگىلى بولىدۇ، ناھايىتى ئوچۇق كۆرگىلى بولىدۇ. ئامېرىكانىڭكى كەلگۈسىدىكى ئاخىرقى نىشانى خىتاي. بۇنى بىر ئىككى جۈملە بىلەن مەن يورۇقلاشتۇرۇپ بېرەي، سىدىق ھاجىگە. يۇقىرىدا سۆزۈمنىڭ باشىدا دېدىم. ئەلۋەتتە بىز پىرېزىدېنت بايدېنغىمۇ رەھمەت ئېيتىمىز. ھۆرمەتلىك تاشقى ئىشلار مىنىستىرى ئانتونى بلىنكېنغىمۇ رەھمەت ئېيتىمىز. ئامېرىكا كابىنېتىگە، سېناتورلىرىغا، كونگرېسمېن ئەزالىرىغا، ئامېرىكا خەلقىگە ۋە ئامېرىكا ھۆكۈمىتىگە ئايرىم-ئايرىم رەھمەت ئېيتىمىز. ئەمدى دېمەكچى بولغىنىم شۇ، ترامپ ئەپەندىمنىڭكى خىتاينى شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق قىلدى دېگەن مۇشۇ قارارنى جاكارلىشى بىلەن بىرگە، شۇ ۋاقتىدا ترامپ ئەپەندىمنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بولغان ھۆرمەتلىك پومپېئو بريۇكسېلگە بېرىپ، بريۇكسېلدە ناتو باش سېكرېتارى ستولتېنبېرگ بىلەن بىر يېرىم يىل ئەۋۋەل بىر يىغىن قىلىپ، شۇ سۆزنى ئىشلەتكەن. دېدىكى، ناتو بۇندىن كېيىنكى دۈشمىنىمىز بولغان، بۇندىن كېيىنكى بىزنىڭكى تەھدىتىمىزگە ئايلانغان خىتايغا قارىتا تەييارلىق قىلىش كېرەك. ناتونىڭ بۇندىن كېيىنكى خىزمەتلىرى ۋە تەييارلىقى خىتايغا قارىتا بولۇشى كېرەك، خىتايغا قارىتا جىددىي تەييارلىق ئېلىپ بېرىش كېرەك دېگەن بىر سۆز ئىبارىنى ئىشلەتتى. بۇ ناھايىتى مۇھىم. ۋە بۇ سۆزنى ئىشلەتكىلى بىر يېرىم يىل بولدى تەقرىبەن. ۋە ترامپ ئەپەندىم ھۆكۈمەتتىن چۈشۈپ كەتكەندىن كېيىن، بايدېن ئەپەندىم كەلدى ۋە بايدېن ھۆكۈمىتىگىمۇ ۋە يەنە ئانتونى بلىنكېنغىمۇ ترامپ ۋە پومپېئو ئەپەندىمنىڭكى خىتاي سىياسىتى، شەرقىي تۈركىستان سىياسىتى قانداق قارايسىز دېگەندە، يېڭى سايلانغان بايدېن ۋە ئانتونى بلىنكېنمۇ بىز ترامپ ھۆكۈمىتىنىڭكى خىتايغا بولغان سىياسىتىنى ۋە شەرقىي تۈركىستانغا بولغان سىياسىتىنى قوللايمىز، بىز داۋاملاشتۇرىمىز دېگەن ئىدى. مېنىڭ ئېسىمدە بار. ئەمدى بۇنىڭدىن 3 ھەپتە بۇرۇن ناتونىڭكى، يەنى بريۇكسېلدە تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئۇچرىشىشى ئېلىپ بېرىلدى. بۇ تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئۇچرىشىشىغا ناتوغا ئەزا بولغان دۆلەتلەرنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىرى قاتناشتى. تۈركىيەنىڭمۇ تاشقى ئىشلار مىنىستىرى ھۆرمەتلىك مەۋلۇت چاۋۇشئوغلۇ ئەپەندى قاتناشتى. يەنە بۇنىڭدىن سىرت تۆت مۇھىم تاشقى ئىشلار مىنىستىرى قاتناشتى. بۇ كىم دېسىڭىز، بىرىنچىسى ياپوننىڭ تاشقى ئىشلار مىنىستىرى، ئىككىنچىسى ئاۋسترالىيە تاشقى ئىشلار مىنىستىرى، ئۈچىنچىسى يېڭى زېلاندىيە تاشقى ئىشلار مىنىستىرى، تۆتىنچىسى كورېيەنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى. بۇ تاشقى ئىشلار مىنىستىرلىرىنىڭكى، بۇ دۆلەتلەرنىڭكى ناتو بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوق. ھېچقانداق ئەزامۇ ئەمەس. بىر ئورتاق نۇقتىسى، بۇلارنىڭ تامامى خىتايغا چېگراداش دۆلەتلەرنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى. دېمەك، بىر يېرىم يىل ئەۋۋەل ئامېرىكا پىرېزىدېنتى ترامپنىڭكى ۋە تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئونىڭكى دېگەن سۆزلىرى ناتو بۇنىڭدىن كېيىن دۈشمىنىمىز بولغان، دۇنياغا تەھدىتكە ئايلانغان خىتايغا قارىتا تەييارلىق ئېلىپ بېرىش كېرەك. بىز نىشانىمىزنى خىتايغا قارىتىمىز دېگەن سۆزلىرىنىڭكى قانداق رېئاللىققا ئايلىنىۋاتقانلىقى، قانداق بۇنىڭ ئىجرا قىلىنىۋاتقانلىقىدىن ئىبارەت بىر ۋەزىيەتنى ھەممىمىز كۆرۈۋاتىمىز. بۇ بىر. ئىككىنچىسى، يەنە 2 ھەپتە بۇرۇن ئامېرىكادىن ئالتە كونگرېسمەن ئەزاسى تەيۋەنگە باردى. تەيۋەنگە بارغان ۋاقتىدا بۇلارنىڭ تۇنجى قېتىم بەرگەن باياناتى، بۇ كونگرېسمەنلەرنىڭكى باشلىقى بولغان كونگرېسمەن خىتاي بىز دېگەن سۆزلىرىمىزنى ئېتىبارسىزلاشتۇرۇپ، ئورۇسنى قوللاۋاتىدۇ، ئورۇسقا ياردەم قىلىۋاتىدۇ، بىر قىسىم ئىشلاردا بىزگە ماسلاشمايۋاتىدۇ، بىزگە قارىتا ھەرىكەت ئېلىپ بېرىۋاتىدۇ، خىتايغا بىز قاتتىق بەدەل تۆلىتىمىز دېگەن بىر باياناتنى بەردى. بۇ باياناتنىڭ ئارقىسىدا خىتاينىڭ ئاستىرتتىن مەخپىي ھالەتتە ئورۇسنىڭ ئۇكرائىنانى ئىشغالىنى قوللاۋاتقانلىقى ۋە شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىقى ۋە دۇنياغا قانداق بىر تەھدىتكە ئايلانغانلىقى بۇ ئوچۇق ئاشكارا كۆرۈلۈپ تۇرىدۇ. ھازىرغىچە مۇشۇ 60 كۈننى ياقى ئورۇسنىڭ ئۇكرائىناغا كىرىپ زوراۋانلىق قىلغانلىقى، ئۇ يەردە جېدەل چىقارغانلىقى، ئۇ يەرگە باسقۇنچىلىق قىلغانلىقىنى مەن قوللىمايمەن، ئورۇسنىڭ ئارقىسىدا مەن يوق، ئورۇس، مەن بۇ ئىشتا يوق دەپ تۇرغان خىتاي ئامېرىكادىن بارغان كونگرېس ئەزالىرىنىڭكى باياناتى بىلەن ناتونىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىغا قاتناشقان تۆت دۆلەتنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىرىنىڭكى بۇ ئۇچرىشىشتىن كېيىن ۋە خىتايغا بىز قاتتىق بەدەل تۆلىتىمىز دېگەن بۇ باياناتتىن كېيىن خىتاي ئوچۇق ئاشكارا بىزنىڭ ئورۇس بىلەن دوستلۇقىمىزنىڭ چېگراسى يوق. بىز ئورۇسنىڭ ئارقىسىدا چەكسىز، چېگراسىز تۇرىمىز. ئورۇس توغرا قىلىۋاتىدۇ. بىز ئورۇس بىلەن دوستلۇقىمىزنى ئاسلا بۇزمايمىز دەيدىغان ئۆزىنى ئىپادىلىدى. بۇنىڭدىكى سەۋەب نېمە دېسىڭىز، خىتاي ھازىرغىچە مۇشۇ بىر قىسىم بالايىئاپەتتىن، بىر قىسىم ماڭا قارىتا ھۇجۇمدىن ساقلىنىپ قالارمەنمىكى دەيدىغان ئەنسىرەش ۋە ئەندىشە بىلەن بەك ئېھتىياتلىق، بەك تەمكىنلىك ھەرىكەت قىلغان. ئاستىرتتىن پۈتۈن خىيانەتنى، پۈتۈن ئويۇننى، پۈتۈن سۇيىقەستنى قىلغان بولسىمۇ، لېكىن بۇنى ئاشكارىلىماي مەخپىي تۇتقان. ئەمما ئامېرىكانىڭكى خىتايغا قارىتا ئېلىۋاتقان ئىشارەتلىرى، ھەرىكەتلىرى ۋە قەدەملىرىدىن قاتتىق چۆچۈگلۈك بولغان خىتاي ئەڭ ئاخىر خىتايغا قاتتىق بەدەل تۆلىتىمىز دېگەندىن كېيىن، بىز ئورۇسنىڭ ئارقىسىدا بار، ئورۇس بىلەن بىرگە دېيىشكە مەجبۇر بولدى. دېمەككى، گەپنىڭ خۇلاسىسى شۇ، سىدىق ھاجى ئاكا، نۆۋەت خىتايغا كېلىۋاتىدۇ. ئورۇس يىمىرالماس، يېڭىلمەس، قەھرىمان قىزىل ئارمىيە دېگەن ئارمىيەنىڭكى قەغەزدىن يولۋاس بولغانلىقى پۈتۈن دۇنياغا جاكارلاندى. يەنى ئۇكرائىنادا ئۆلگەن ئادەملەرنىڭ سانى بەلكىم 10، 20 مىڭ يا 30 مىڭ، 100 مىڭگە بارمايدۇ. دېمەككى، بىر نەچچە ئون مىڭ قۇربانلىق بېرەلىسەك، ۋەتەن ئازاد بولالايدىغانلىقىنى ئۇكرائىنا بىزگە كۆرسىتىپ، بۇنى ئىسپاتلىدى. دېمەك، ئامېرىكا شتاتلىرى، ياۋروپا دۆلەتلىرى ئۇكرائىنانى قورال-ياراغ، ئىقتىساد ۋە سىياسىي جەھەتتىن يېتەكلەپ، بۇلارنىڭ ئارقىسىدا مەدەت بېرىپتى. دېمەك، ئۇكرائىنا خەلقى 20-30 مىڭ قۇربان بېرىش ئارقىلىق بىر جاھانگىر زوراۋان دىكتاتور دۆلەتنى، ئورۇستىن ئىبارەت بىر قىزىل ئارمىيەنى ۋەيران قىلىپ، بۈگۈن ئۇكرائىنادىن چېكىنىشكە ۋە بەلكىم ئالدىمىزدىكى كۈنلەردە بۇنى كۆرىمىز، ئۇكرائىنا بىلەن ئورۇس ئارىسىدا بىر سۈلھى سالا، بىر مادارا بولۇشى مۇمكىن. ۋە ئورۇسمۇ بۇنىڭدىن كېيىن بۇ ھەقىقەتپەرۋەر كۈچقە، يەنى ئامېرىكا ۋە ياۋروپادىن ئىبارەت بۇ كۈچلەرگە قارىتا تېخىمۇ تەمكىنلىك، تېخىمۇ مۆتىدىل ھەرىكەت ئېلىپ بارىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بەلكىم كەلگۈسىدە خىتايغا قارىتا بىر ھەرىكەت بولۇپ قالسىمۇ، ئورۇسمۇ بۇنىڭدىن خوش بولىدۇ، ئورۇسمۇ بۇنىڭدىن رازى بولىدۇ. چۈنكى ھازىر ئامېرىكانىڭ، ياۋروپانىڭ ئورۇسقا قارىتا سىياسەتلىرىدىن، ئامېرىكانىڭكى بۇ تۇتقان پوزىتسىيەسىدىن ئىبارەت خىتايغا يېقىنلاشقان ئورۇس ئەسلىدە ئەڭ چوڭ تەھدىتنىڭ ئۆزىگە خىتايدىن كېلىدىغانلىقىنى بىلگۈلۈك. لېكىن بۇ سىياسەت ئەگەر بىر ئايلانسا، بەلكىم شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىدا ئورۇسنىڭمۇ تۆھپە قوشۇشى مۇمكىن. چۈنكى خىتاي دىكتاتورلۇقى، خىتاينىڭكى جاھانگىرلىكى شەرقىي تۈركىستانغا قانداق بىر زۇلۇم، قانداق بىر قىرغىنچىلىق ئەكەلگەن بولسا، 1.5 مىليارلىق خىتاي كەلگۈسىدە ئورۇسنىڭ چېگراداشلىرىغا ۋە كەلگۈسىدە ئورۇسقىمۇ بىر تەھدىتكە ئايلىنىدۇ. ئىنشائاللا، ئۆتمۈشتە تارىخ، جۇغراپىيە، ۋەزىيەت، خەلقئارا سىياسەت بىزنىڭ ئەلەيھىمىزدە بولغان، بىزگە قارىتا ئىشلىگەن. ئەمدى ۋەزىيەت ئۆزگىرىۋاتىدۇ. كۈن، ئامەت ۋە ئاللاھنىڭ ياردىمى ۋە دۇنيا سىياسىتى بىزگە يېقىنلىشىۋاتىدۇ، بىزگە كۈن چىقىۋاتىدۇ. ئىنشائاللا، ئۈمىدۋار بولايلۇق. خەلقىمىز ئۈمىدۋار بولسۇن. ھەرگىز ئۈمىدسىزلەنمىسۇن. بىز تۈرمىدىكى، لاگېردىكى قىرىلغان، قىرغىنچىلىققا ئۇچرىغان، نامۇس ئىپپەتلىرى دەپسەندە بولغان، قەتل قىلىنغان خەلقىمىزنىڭ قىساسىنى چوقۇم ئالىمىز. قىساس ئېلىش ئارقىلىقمۇ ۋەتىنىمىز ئازاد بولىدۇ. بۇنىڭدىن ھەرگىز، ئىنشائاللا، بىز يانمايمىز. رەھمەت سىزگە، سىدىق ھاجى. رەھمەت، سېيىتىم ئەپەندى. سۆھبىتىڭىزگە، بايان قىلغان سۆھبەتلىرىڭىزگە رەھمەت. ئاللا سىزگە مەدەت بەرسۇن. ئاللا ئامېرىكا قوشما شتاتلىرىغا مەدەت بەرسۇن.